هيڊلائنز اوهان ڏٺو، خبر اوهان سان شيئر ڪنداسين. ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي D S P Mustafa Rao زخمي ٿيو آهي، جنهن کي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي ٻڌائيندا هلون ته گلستان جوهر واري علائقي پرفيوم چوڪ ۾ هٿياربندن جي حملي ۾ D S P Ghulam Mustafa Rao سخت زخمي ٿي پيو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي ۾ D S P Mustafa Rao زخمي ٿيو آهي جنهن کي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. هڪ ڀيرو ٻيهر اوهان کي آگاهه ڪندا هلون ته گلستان جوهر واري علائقي پرفيوم چوڪ ۾ هٿياربندن جي حملي ۾ D S P Ghulam Mustafa Rao سخت زخمي ٿي پيو آهي. ڪراچي مان اوهان کي آگاهه ڪيون پيا ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي ۾ D S P Mustafa Rao زخمي ٿيو آهي. جنهن کي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي ۾ D S P Mustafa Rao زخمي ٿيو آهي، جنهن کي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. بريڪنگ نيوز اوهان سان ڪراچي مان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي ۾ D S P Mustafa Rao زخمي ٿيو آهي جنهن کي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائيندا هلون ته گلستان جوهر واري علائقي پرفيوم چوڪ ۾ هٿياربندن جي حملي ۾ D S P Ghulam Mustafa Rao سخت زخمي ٿي پيو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا ڪراچي جي علائقي گلستان جوهر ۾ پرفيوم چوڪ وٽ هٿياربندن جي فائرنگ ۾ ڊي ايس پي سخت زخمي ٿي پيو آهي. اوهان کي آگاهه ڪيون پيا، پوليس جو چوڻ آهي ته هٿياربندن جي حملي ۾ D S P Mustafa Rao زخمي ٿيو آهي، جيڪي زخمي حالت ۾ اسپتال منتقل ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين عبدالله سولنگي اسان سان گڏ ٽيليفون لائين تي موجود آهي جي عبدالله آگاهه ڪجو. جي بلڪل ماروي گلستان جوهر پرفيوم چوڪ لڳ روفي پلازا آهي جتان پنهنجو زال مڙس نڪرن پيا ته انهن کان زيور سونا زيور جيڪو کسڻ جي ڪوشش ڪن پيا جتي ٻه ڦورو هٿيارن جي زور تي جيئن ئي انهن کان زيور ڦرڻ جي ڪوشش ڪن پيا ته ان تي مزاحمت ڪئي مزاحمت تي جيڪو آهي ڦورن پاران جيڪو آهي فائرنگ ڪئي وئي جنهن ۾ جيڪو آهي زخمي ڊي ايس پي جيڪو آهي زخمي ٿي پيو جنهن کي اسپتال منتقل ڪيو ويو آهي جڏهن ته پوليس موجب ايس ايڇ او شهرا فيصل ۽ هيڊ شهرا فيصل ٻڌايو آهي ته زخمي جي سڃاڻپ غلام مرتضيٰ راهو جي طور ٿي آهي جيڪو D S P security zone ۾ مقرر ٿيل آهي جنهن کي ٽنگ ۾ گولي لڳي آهي جڏهن ته هٿياربند جيڪو آهي هٿيارن جي زور تي جيڪو هي شادي کان موٽي رهيا ته انهن کان سونا زيور ۽ ٻي روڪ رقم ڦري رهيا هيا جنهن تي جيڪو آهي ڊي ايس پي مزاحمت ڪئي مزاحمت ڪرڻ تي جيڪو آهي سو زخمي کي جيڪو آهي سو ان ڊي ايس پي کي جيڪو آهي فائر ڪري زخمي ڪري وڌو آهي جڏهن ته ٻئي پاسي S S P ۽ D I G پڻ جيڪو آهي ان معاملي تي ڳالهائيندي چيو آهي ته مزاحمت تي جيڪو زخمي ٿيل آهي اهو ڊي ايس پي ئي آهي پوليس جو ۽ خاص طور تي ان جي وڌيڪ سي سي ٽي فوٽيج ۽ ٻيون شاهديون گڏ ڪري ڪارروائي ڪئي پئي وڃي جي. مھرباني عبدالله آگاھ ڪرڻ جي لاء.